قصيدة كلمات أبو الأسد عبد الوارث محمد محسن ثوبة، إهداء إلى عمه الغالي مصلح محسن ثوبة أبو المختار. صوت الشاعر الشبل عبد العزيز الحمودي. الطيب لأهل الطيب والناس أجناس، والفرق واضح بين واطي وعالي. يا عم وقفتك ترى ما لها قياس، عمي مصلح اللي على المجد نبراس، شامخ واصل بالشموخ المعالي. طيبك الذي مني حضر فاح نسناس، وخيرك يا أبو مختار فوق الجبال. فيك المزايا النادرة طيب الأساس، المسامح كريم نالت كل الخصالي. تبعد عن دروبك شياطين خناس، يملأ طريقك أصفر اللون غالي. لو صدتك ضيقة تشجعت لا باس، ما دامها من ربي أعلم بحالي. لو قلت عنك ماس يا بخت الألماس، ولو قلت دمك من ذهب ما أبالي. ما نزل بوسط البحر كود غطاس، وأنت في بحر دنياك تجمع لالي. كن أبو ليلى والأحقاد جساس، ليت شاجع همه كبد الغزالي. أمر يا أبو مختار والأهداب حراس، يا جعني يفداك يا راس مالي. أقسم بمنزل صاد النور والناس، إنك فخر للناس بالأجدالي. سلامتكم.